شیخ الاسلام صاحب ربی والے دعوت دینا آگے اور ساتھوں سے اور اخلاص کے ساتھ دعا کریں اللہ پاک کو بھی دعا کی سکتی ہے ایسا ہوتے میرے پاک و جلال ہائی جی پیچھا ایک جو بچے پروگرام میں 4 نوجوان 5 فوت ہو گئے پروانہ کے کچھ بچے شہید ہو گئے اصل اور بچے تھے روڈے پر شہید ہو گئے انہوں نے بخشی سے پیچھا پر گزارش کر سکے دعا کریں اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وعلى صدقائك برحمة تفضل أكرم الكرام يا الله اسکی محبوب کی محبت سے قربان کی گئی یا اللہ اس کی تمام انتظامات کرنا والے طرف کو توبہ کرنا محمد کو کرنا فرما یا اللہ ہمارے ملک کو امن میں گواہ رکھا یا اللہ اس ملک کو مسلمات سے خوشحالی نظریہ پڑا یا اللہ امت مسلمہ کے اتفاق میں اتحاد نصیب فرما یا اللہ امت مسلمہ کے اتفاقیت کو دور فرما یا رب العزت کو اپنے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے سکے امت مسلمہ کے اتفاق میں اتحاد نصیب فرما یا اللہ امت مسلمہ کے فتنہ گزار کو محفوظ فرما یا اللہ سکھانے کوتاہیاں معاف فرما یا اللہ سکھانے جسمانی روحانی بیماری شفا فرما یا اللہ دنیا میں جس کو قبول فرما اور وہ زمین کے آپ کے محبوب صلی اللہ علیہ وسلم جس کو نصیب فرما یا اللہ سارے کی پریشانیاں مصیبت کی دور فرما یا اللہ درمیان لوگ چلے گئے یا اللہ ان درجات بلند فرما یا اللہ سول کی خدمت کرنے والے جو لوگ چلے گئے یا اللہ ان درجات بلند فرما یا اللہ خصوصاً اس ملک کو قربانیاں دینے کے تھکے یا اللہ کو مزید اور قربانیاں نہ کریں یا اللہ اپنے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سکے محبوب کی رفت جگر پاک مددورہ سلام اللہ علیہ نے سکے یا اللہ اسلام کلمین نے سکے ملک کو مزید قربانیاں نہ کریں یا اللہ اس ملک کو امن سکے ہمارے پاس یا اللہ سکھارے جہاں تعلیم فرما چھوڑ یا اللہ دنیا آگے خدمت استقامت ہو تاکہ اس طرح سے دوسرے محبوب کی خاطر ہر جگہ جگہ قرباناں موجود ہیں یا اللہ یا اللہ ستر ثانیہ معاملہ فرما چھوڑ اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا أستغفر الله ربي وأتوب إليه اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك اللهم مالك الملك تؤتي الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير تخرج الليل في النهار وتخرج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب اللهم ارزقني زيارته محرصة في الدنيا وارزقني شفاعته يوم القيامة اللهم ارزقني زيارته محرصة في الدنيا وارزقني شفاعته يوم القيامة اللهم ارزقني زيارته محرصة في الدنيا وارزقني شفاعته يوم القيامة اللهم حاسبني حسابا يسيرا اللهم إني أسألك الجنة وأعوذ بك من النار يا حي يا قيوم اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تؤاخذنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنهم سميع قريب مجيب الدعوات اللهم اغفره وارحمه ولا تعذبه واغفر في الجنة الفردوس اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم
اللهم اغفرهم وارحمهم ولا تعذبهم واغفرهم في الجنة. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. يا رب لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيمك سلطانك. الله الكافي، تسد الكافي، وجد الكافي، كفار الكافي لكل كافي ونعم الكافي ولله الحمد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المغفرة وقنا عذاب الميزان وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار. اللهم إني عبدك وابن عبدك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك. أسألك بكل اسم سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استخسرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وضعاف عمري. ربنا